مفتي محمد إبراهيم أن يلقي بعض الكلمات رئيس الحفل الميمون، الأساتذة الكرام والطلبة والطالبات الأعزاء، أحييكم بتحية الإسلام تحية مباركة. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. والآن أريد أن أتكلم بعض الكلمات أمامكم ولن أطيل عليكم. لقد قرأتم كرات ومرات في الكتب سؤالا وأجبتم عنه: لماذا ندرس هذه اللغة أي اللغة العربية؟ لماذا ندرس هذه اللغة العربية؟ فتجيبون عن هذا السؤال: ندرس هذه اللغة لنفهم القرآن الكريم. هذا هو المقصد المهم لدراستنا أو لتدريسنا هذه اللغة أي اللغة العربية. ندرس هذه اللغة لنفهم كلام الله سبحانه وتعالى. تعرفون أو تسمعون عن شيخ الإسلام شيخ ابن تيمية ألف كتابا اسمه الجواب الصحيح لمن بدل دين المسيح. تكلم الحوار مع النصارى فيه أي في هذا الكتاب. قال فيه: بلغتك رسالة من حبيب كريم أي من رجل أو امرأة تحبه أو من صديق كريم، وكانت الرسالة في اللغة التي لا تستطيع أن تفهمها. مثلا لا تفهم أو لا تعلم اللغة الفرنسية أو اللغة الفارسية، فوصلتك رسالة بهذه اللغة لا تفهمها، فماذا تفعل؟ أو ماذا ستفعل؟ هل تقوم بمسحها أو فورا؟ لا، بل تتفكر، تدبر، وتظن أنك في مشكلة تكون في ذلك الوقت. كيف أفهم هذه الرسالة؟ لأن هذه الرسالة من حبيبي. ماذا قال لي فيها؟ ماذا أشار فيها؟ ماذا خطط الحبيب لي فيها؟ فتتفكر وتذهب إلى من هو يعلم أو يعرف هذه اللغة أو يترجم لها. فهكذا كلام الله تعالى: بلغتنا هذه الرسالة من الله سبحانه وتعالى أي من الخالق. فكيف بكلام الله مضت 20 سنة، مضت 30 سنة أو أكثر ولم نفهم هذه الرسالة؟ فهذا هو المقصد الذي نقصد أن نعرف هذه اللغة، فنقرأ الرسالة التي أرسلت إلينا قبل زمن طويل، فنفهمها. ماذا قال خالقنا ومالكنا سبحانه وتعالى فيها؟ ماذا أشار فيها لنا؟ ماذا خطط لنا فيها؟ فعلينا أيها الطلاب أن نفهم هذه اللغة. فلهذا نحضر المعهد، نترك راحتنا، نترك اللذات، نهجر اللذات ونحضر المعهد لهذا الغرض العظيم. وقال للشعبي عالم كبير: من أين لك هذا العلم كله؟
अजाब बिनफ़ी अल-इअ्तिमाद, क़ाल बिनफ़ी अल-इअ्तिमाद वसानी अस्सैर फ़िल बिलाद, यानी साफ़रतु फ़िल बिलाद फ़हसलतु अल-इल्म। व अश्शै अस्सालिस क़ाल अस्सब्र कसब्रिल हिमार, अस्सब्र कसब्रिल हिमार, फ़हाकज़ा तस्बिरूना अंतुम तत्रुकूना तहजुरूना कुल्ल हाज़िहिल लज़्ज़ात व तहजुरूना फ़िल बुरूदा अल-महर, ऐ तस्बिरू अंतुम फ़अलैकुम अन तस्बिरू कसब्रिल हिमार, अल-हिमार यस्बिर अंतुम तारिफूना जय्यिदन। व अश्शै अर्राबि क़ाल अल-बुकूरु कबुकूरिल गुराब, अल-गुराबु यस्तयक़िज़ु सबाहन मुबक्किरन फ़हाकज़ा अंतुम तस्तयक़िज़ूना सबाहन मुबक्किरन व तहजुरूना अल-महर फ़िल बुकूरति मुबक्किरन तहजुरूना अल-महर। हाज़ा कुल्लुहु अलैकुम अन तस्बिरू व तज्तहिदू व तहसुलू व तक्सिबू व तत्रुकू अर्राहत वल लज़्ज़ात फ़तस्ततीऊना अन तमलिकू मलकतन तफ़हमूना अल-कुरान अल-करीम व तफ़हमूना माज़ा अरसलल्लाहु तबारक व तआला इलैना फ़अलैकुम अल-जिद्दु व फ़ीही अस-सिद्क़। क़ाल बअज़ुल उलमा मन तलब शैअन बिजिद्दिन व सिद्क़िन नालहु फ़इन लम यनल कुल्लहु नाल बाज़ुहु फ़अलैकुम अल-जिद्द व फ़ीही अस-सिद्क़ वल इख़लास। बारकल्लाहु फ़ीकुम व सहल तरीक़कुम। मअस्सलाम।